سردار علی امیر خان سرائیکی قوم دی خدمت کریندا پئے، انشاءاللہ اوں کولوں انشاءاللہ زیادہ کریسی۔ مہربانی، اللہ تعالیٰ تہاکوں عزت ݙیوے اور پروردگار تہاکوں توفیق ݙیوے۔ واقعی میں تہاکوں مبارکباد پیش کریناں۔ مہربانی۔ ٻہوں مہربانی۔ اڄ دے ساݙے ٻئے مہمان ملک خضر حیات ڈیال صاحب تشریف گھن آئے تے انہاں دے نال حاجی باغ علی، معروف ہستی حاجی محمد باغ علی صاحب، جاوید صاحب تشریف گھن آئے۔ اساں انہاں کوں گراؤنڈ آوݨ دے تے، پویلین دے آوݨ دے تے خوش آمدید آکھدے ہیں۔ جی آیاں نوں، ست بسم اللہ۔ اپݨی ثقافتی حوالے دے نال اجرک انہاں کوں پوائی ویندی پئی ہے۔ ٻہوں مہربانی صاحب۔ ہݨ وی سرائیکی جھمر ہوسی جناب صاحب۔ اڄ دے ساݙے مہمانان گرامی سارے سرائیکی سنگت دے حوالے دے نال تشریف گھن آئن۔ اساں انہاں دے ٻہوں مشکور ہیں اور انہاں دا شکریہ ادا کریندے دل دے کوں کہ انہاں کوں مصروفیات کوں ترک کر کے سب ٹائم ݙتا ہے۔ شکریہ۔ اچھا۔ جوان شاہ صاحب، تہاݙی نظر ݙوہڑا۔ تے ونڈ ہوندی راندی ویلیاں دی، ونڈاں راندیاں ہکو جیہاں نت نی۔ تے کدی پیار پریت دیاں پینگھاں چڑھیاں ہوئیاں راندیاں ہکو جیہاں نت نی۔ کدی شاہ وی ہو محتاج ہوندے، بوتاں چڑھیاں ہوئیاں راندیاں ہکو جیہاں نت نی۔ تے بھرے میلے اچ ختم ویندن حیات، رل مانیاں سنگتاں نت نی۔ آوݨ والے معزز مہماناں کوں دل دیاں گہرائیاں نال خوش آمدید۔ سرائیکی سنگت دے حوالے دے نال ارسلان کوں وی اساں خوش آمدید آکھدے ہیں۔ اذان دا تھوڑا وقفہ۔ ٹھیک ہے۔ اڄ میں سرائیکی سنگت